جهڙيون زالون تهڙا مڙس. ته ڀلا مون غريب ڏي ڪيئن پنڌ پيا آهيو؟ اهو پنهنجو مبارڪون ڏيڻ آيس توکي سمجهي نه سمجهي. تان جو ويا هو هن قربائتي جي گهر قربائتي واقعي قربائتي هئي. قربائتي قربائتي ته گهڻي هئي پر نالو هن جو قربائتي قبر آ. هڪڙي ڳالهه ته ٻڌايو سچ ٿي چئو يا ٽوڪ ٿي ڪيو ويچاري تي. اڙي منهنجا وري ڪهڙا دوست آهن. اهي ئي ڳوٺ جا دوست، ابتي سبتي جون زالون. اڙي انهن ماين جي ڀائرن سان ته منهنجي جنگ ڊنڪي جي چوٽ تي لڳي پئي آ ته پوء اهي مايون منهنجي اڱڻ اجاڙڻ جي لاء منهنجي گهر ڇو آيون، ڇا لاء آيون؟ وڏڙا ڏي خبر ته ڀلا تنهنجي صلاح ڪهڙي آ؟ منهنجي صلاح اها آهي ته ڀلي ڇڏيوس. رمانڊ جا رهڙا کائي وري آزاد تڪڙو ڪنداسين نه ٻاهر نڪري آڪڙ ڪندو. نه وڏيرا سائين آڪڙ ڏيکاريندو ئي ڪونه. اڌ مڻي کڻي ڳچيء ۾ ٻڌنداسون. ڪنڌ مٿي ٿيندس ئي ڪونه. هيٺ اکيون هوندس هيٺ ها. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.